مان ٿورو وري بريف ڪري ڇڏيان. ڪوئي اڇا آدمي جو اپني سماج ڪو بنانا چاهتا هو، سنوارنا چاهتا هو، تو تاريخ ني ثابت ڪيا هي ڪي اس ڪو مارا جاتا هي. جو ڀي سماج بناني ڪي ڪوشش ڪرتا هي، سماج واد هوتا هي اور امن ڪا پيامبر هوتا هي، وہ ظاهر الٽيميٽلي اس ڪو مارا جاتا هي ڪي وہ ڪهين سماج سڌر نه جائي، ڪوئي اڇا سماج نه بن جائي، تو وہ مجرم ڪهلاتا هي، هميشه مجرم ڪهلاتا هي، جو ڀي اڇا ڪام ڪرتا هي مجرم ڪهلاتا هي. اس ڪي ليي شيخ اياز ني ڪها هي. سچ وڏو سچ وڏو ڏوهاري آهي، روز اول کان پڪڙيو ويو آ، ڳولهي ڳولهي ماريو ويو آ، تيل ڪڙهائيء ڪاڙهيو ويو آ، زنجيرن ۾ جڪڙيو ويو آ، چوٽيء تان اڇلايو ويو آ، گهاڻي ۾ پيڙايو ويو آ، ڪڏهن زهر پياريو ويو آ. ها پر پوء به انهيء جي ساڳي رهندي آئي ريت اڀاڳي، جنهن جي من ۾ کاٽ هڻي ٿو، تنهن جو سارو چين کڻي ٿو. اڄ تو وٽ مهمان ٿيو آ. اڄ تو وٽ مهمان ٿيو آ. اڄ تو وٽ مهمان ٿيو آ. پر تو هي به ڪڏهن سوچيو آ. ڪنهن سان تنهنجي ياري آهي. سچ وڏو.